مثلاً چون مرا کشاں۔ ما دور جاں، دور جاں، تقریباً 30 مردم، 20 مردم ہمے وڑا دور داوشن۔ ما ہمشہ دیمی ششت، ما شتا کیمپ ہمے رپورٹ دا، لاتے کونٹ شورتا، لاتے دست شورتا۔ انچو ٹپی ٹوری۔ کمانڈر میں گیرے، منا سال میں درو ترا انگریز لوٹی کہ تو 30، 25 مردم، 30 مردم جتا۔ ما جتا گا۔ ما دریس دم اشتاں، الٹا سر۔ من جست کتا، انگریز۔ کجا سن آیا واجہ؟ سنا دیر ہیں آیا۔ ہاں۔ تقریباً 57؟ نہ، نہ، 57 رند بوتا۔ 62، 65۔ 60 چہ رند بوتا، وہ من نزانم بلے چنچو، نہیں تو۔ شما کجا سن؟ 65۔ 66 ما بھرتی بوتگیں۔ 66۔ ہاں، ناکو بلو پیسرا بھرتی تا، حاجی عبدالرحمن۔ ہاں۔ تو 58 بوتگے؟ ہاں، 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 پیسرا۔ ہاں۔ ہاں، پیسرا۔ گڑا ہمیشہ 58 ماہ 4 تاریخ 16۔ 58؟ 58۔ ہاں۔ تاریخ، ماہ 4، تاریخ 16۔ تو بھرتی بیتگے؟ ہاں۔ ہاں۔ پدا 70 ما فنش کتا۔ 70 پدا یل داتا۔ یعنی پاکستان بنگلادیش جدائی ءَ پیسر۔ ہمے حساب ءَ۔ جی ہاں۔ گڑا واجہ؟ شی انگریز منا پیش کو، ما ستاں ما بیا سوچ ہمے گپ بوتا، ما جتاں شی۔ مجھے چاردا آن دو رمگی ہم دا شی لہین۔ بیا۔ چارتگ کہ سر مثل دگہ جستے کناں، ہمے عربانی گوشتہ۔ اے گپ اے مرد صحیح ہیں، اے صحیح ہیں۔ اودا دروگ چو زیادہ نہیں، ادا نہیں مچا تو مانگشن بے بند دروگا نا۔ اوشی بلے مرتا پلانی مارا در دور داتا۔ اچھا، ہجوم کتا میں سارا۔ انگریز پدا گوش داری۔ اوشی اے مرد گوشت، ما گوں تو دپ جاگ نہ، تو منا ہم دور داتا گوشت، من سرا ہجوم نش کتا۔ ما کسی یک مشتے نہ جتا، ما ہمدا نے شور سرا اوشتاتا، انگریز جاگہ نہ، انگریز ما چم در دور، انچو مچا اے ہجوم کنا منا دور داتا۔ ما دور دیاں تو دوبارہ شور داتا۔ پدا لیڈ بوتنا دو پر چاو۔ تو تے ما ترام بولے۔ چارتگ کہ گوشی شہر شو 25، 25 مردم ہے، 30 مردم ہے۔ اے شما وہ سلطان واسطہ کون دفاع کنے؟ تنگی بی بی۔ یا مردم شورا لیر داتا۔ شما یا مردم یا اے وڑا روی روسیا یا کدا موقع تنگی تی دریس، مریس، ادھر گہتگا۔ آخر شما گڑا کجا جنگا کنے گڑا سلطان باند جنگ بی۔ یا ما جنگ کنے، ایسے جنگ تو کنے یا مرد میں داشت نہ کنے۔ ایسے تو شما ہر یکی دو دو روچ تنکا، نہ ہفتہ دو تنکا بی حالا۔ زبور رسا، 25 مردم آئی۔ و تو ہم چی لوٹے، ریسکیو لوٹے، ڈرائیوری روے۔ یعنی پرموشن نمشیا دیا گیا نا۔ تو گندہ مردے تو 25 مردم جتا، آ درو ٹپی تو سلامت ہے نا۔ گوشتی کہ من ڈرائیوری رو آٹما جنگا۔ پلٹونا نشو زیادہ۔ کئی من ایم ٹی بلکہ من جان بچی نا۔ چہ گوشتا من سر ڈرائیوری رو لکھتی۔